بابا. اڙي ڇا بابا بابا چئو نه. بابا ائين سمجهو ته ڳوٺ ۾ زلزلو اچي ويو آ. ماڻهو چون ٿا ته هاڻي ڇا ٿيندو؟ خانو، انهن جي مڙسي جي هاڻي خبر پوندي. جڏهن شهمير پاتو نه ته ڳوٺ وارن جي ڀاڄوڙ هوندي. بابا سائين، بابا سائين، وڏي ڪس ڪسان ٿيندي، خون خرابو ٿيندو، وڏو نقصان ٿيندو، ان کي منهن ڪير ڏيندو؟ خانو جڏهن عزت جي مٿو ايندي آ نه ته پوء. سوچبو ناهي، ڀلي ڪيترو به نقصان ٿئي. ٿيڻ ڏي، منهن ڏينداسين، پر انهن ڪيڙن ماڪوڙن کي چيڀاٽڻو آ. بابا جيڪو اهو ڪارو سنجيو دت آ نه ڪارو، اهو جڏهن ڳوٺ ۾ داخل ٿيو ته بابا باهيون ٻاري ڏيندو ڳوٺ ۾ اڳي هيراس آ. مان اهو ئي ته ڪرڻ چاهيان ٿو. ته پوء اسان جيڪي ڪنداسين اهو به دنيا ڏسندي بهادر خان. تون ڳوٺ وارن جي سيني تي ڄاٽيون ٻارڻ ٿو چاهين؟ ائين نه ٿيندو. ٿيندو ته رڳو تنهنجي لاش تي ماتم ٿيندو. توکي جرئت ڪيئن ٿي هتي اچڻ جي خوني عورت؟ توکي روڪڻ آئي آهيان. اها جيڪا رت جي راند کيڏي اٿئي نه، اها رت جي راند بند ڪر، نه ته ٻي صورت ۾ اسان تنهنجي لاش تي پير رکي پوء اڳتي وڌنداسين. بهادر خان! تو ڌرتتيء جي ان نٽهڻ ۾ اکيون وڌيون آهن، جنهن مان رڃ جنم وٺندي آ. پکي پنهنجا واهيرا ڇڏي وڻن ڏانهن اڏار ڪندا آهن. تو ڇا سمجهيو آ ته اسان ڪمزور آهيون؟ نه بهادر خان نه، اها تنهنجي ڀل اٿئي. هل ڳوٺ جي ميدان تي، کڻ بندوق، هليا. مان ٿي تنهنجي سامهون بيهان، مان. رڳو تون چتائي ته ڏس، جيڪڏهن تنهنجا آنڊا نه ڪڍيم نه ته مان به ٻاگهل جي ڀيڻ ناهيان. اهو سڀاڻي ٻئي ڏينهن پتو پئجي ويندو ته ڪنهن ۾ دم آ، ڪير ٿو جيتي، ڪير ٿو هاري. هار تنهنجو مقدر نه ٿي نه. مان پاڻ پنهنجي سيني ۾ بندوق جو فائر ڪندس. اهو توسان هن سونهن جو وچن آهي. بچي رهجانء بهادر خان. اهو به ڏسنداسين ته ڪير ٿو ميدان مان ڀڄي جان ڇڏائي. اي بوچو متو خراب آ خاني، متو خراب. ڊراما سيريل ٻاگهل تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.